شروع کناں گوں اللہ ءِ پاکیں نام ءَ یات ءَ۔ امیت کناں ہر جاگہ است مارا چہ مئے ہر جل ءَ گندگ ءَ وش ءُ ڈڈ ءُ سلامت بات ئے۔ ما اتکیں چابہار ءَ بلوچی لبزانک ءِ گل ءَ، چہ شما لوٹاں کہ گوں ما ہور ہمراہ بہ بیت۔ دردانی ماں ٹہینگ ءَ سردا پہ شاعری، دردانی ماں ٹہینگ ءَ سردا پہ شاعری، گوں شاعراں شناس باں باریں ہدا بزانت۔ مئے گندگیں ہزاراں ءُ بگانی بار ءَ گیش، مئے گندگیں ہزاراں ءُ بگانی بار ءَ گیش، نیکی منی قیاس باں باریں ہدا بزانت۔ تئی ماں جند ءِ کرا اوٹ زرتا، مئے چنت برات ترتا جدوا بیتا، کچک رسوائی ءَ من سیٹ گپتا۔ منا چہ ہچ کسے نوں کار مہ لوٹ ایت۔ منا چہ ہچ کسے نوں کار مہ لوٹ ایت۔ منی نیما دماغ ءَ ہچ مہ سوٹ ایت۔ دل منی پاک چہ قہر ءُ کینگ ءَ، شیشگانی بے گباری وشتریں، شنگ ملگوراں وتی دیما نگار۔ شنگ ملگوراں وتی دیما نگار، ماہکانیں شپ تہاری وشتریں۔ مروچی چابہار بلوچی لبزانکی گل ءِ ماہی دیوان بوتگ کہ چونائیگا بید چہ کرونا ءَ پیش ہر ماہ ءَ اے دیوان برجم دارگ بوتگاں، بلے ہمے جان پیڑیں نادراہی آیگا اے دیوان یک مدتی ءَ بند کنگ بوتگاں۔ چابہار بلوچی لبزانکی گل ماں لچہ ءُ لبزانک ءِ پڑا وتی جہد چہ 30 سال پیش بندات کتگی۔ بہرحال، کرونا یک انچیں جنجال ءُ مصیبتے کہ درائیں دنیای بہرحال وتی اثر چیرا دات ءُ بدقسمتی ہمشہ کہ مئے گورا ہم آئی ءِ یک قہری ءِ وڑا بازیں مئے دوست، سنگت، نبشتہ کار، ادیب است اتاں کہ چہ ما پلت ءُ برتنتی ءُ اے یک نوشیں دورے ات، بلے شگریں کہ مرچاں آئی ءِ آ پیمیں زور نیست انت ءُ ما امیدیں کہ اے سکیں دوران ءَ ما دوستانی یکجائی ءُ ہمدلی ءِ ہمراہی ءَ گوں گوازینیں ءُ آسر کنیں۔ دو وشیں حال شمارا دئیں۔ واجہ طارق ہم پیسرا من گوشتگ ات، انشاءاللہ دیم ءَ ماہی دیوان شمئے بولان جاہ ءَ قبول دعوت ءَ طرف دوست برات ءُ حمید ملک زادہ انشاءاللہ برگزار بی۔ گونی ما دو ساعتی وتی مشورت کو، انشاءاللہ اے دیوان ءَ گوں دیم ءَ سئے دیوانے بہ گچینکاری واجہ میر جان ءُ استاد طارق ءُ علی بخش ءُ واجہ کریم باشندے انشاءاللہ کتاب چاپ بی، چہ ہمے شمئے چاریں ماہ ءِ دیواناں چہ گچین ہم شعر گوں شاعرانی نام ءَ انشاءاللہ۔ اے خوشخبری۔ مئے و ہمے ہوں گنج انت کہ کنٹ ءَ ساہ مان، من بود باہشت باں یا روچے، من ہچ کسا ہوں من مان نیاروں۔ اسد دشمن چہ کینگا کئیت، سلاہ ءُ کاٹاراں زیراں روچے۔ اسد دشمن چہ کینگا کئیت، سلاہ ءُ من چو درچک ءَ بر کناں، ماہ ءَ سریگ ءَ پر کناں۔ من چو درچک ءَ بر کناں، ماہ ءَ سریگ ءَ پر کناں۔ ہانی ءِ لنٹاں مشاں، پنو نشانے انشپی۔ نود کایاں سرشپ ءَ، دل گوں ہیالاں لیب کنت۔ نود کایاں سرشپ ءَ، دل گوں ہیالاں لیب کنت۔ دلجماں واب ءَ گڑیت ہانل جہان انشپی۔ ہر وھد دیمروی کنان ءَ دیم پہ بودباش ءَ روگ ءَ و اے پہ ما یک پہرے، یک امیدے۔ مارا امیدیں کہ یک روچے بیت کہ بلوچی دبستان ءَ مدرسہاں وانینگ بہ بی و ظاہر ہے کہ انچو لوٹ بی، انچو مہلوک آئی ءَ لوٹی، انچو مہلوک آئی ءَ رندگیری کنت و ظاہر ہیں کہ دولت مرد ہم مجبور باں کہ اے باندات ءَ حرکتے بکناں، کارے بکناں۔ ما امیدواریں آ روچ بیت کہ بلوچی ماں مدرسہاں وانینگ بہ بی۔